الله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في عطف النسق لا ينال لنا إما مجرشا وكبابي ስለዚህ إما الثانية عطفانا تالو عطفا يدلچم የሚሉ እንዳሉ ሲነግሩን وقيل إنها غير عاطفة كالأولى إما الثانية የመጀመሪያይቱ ዓጢፋ እንዳልሆነች ሁሉ ሁለተኛውም ዓጢፋ አይደለችም ተብሏል አሉ وإن أفادت ما أفادته أو متقمون معنا بتتقم እንኳን ዓጥፍ ላይ دخل የላትም ተብሏል አሉ እሷ ዓጢፋ ካልሆነች ዓጢፋው ማንኛው ነው የሚል ስለሚመጣ ለሱ መልስ ሲያቀርቡ وأن العطف إنما هو بالواو ዓጥፉ ኢማ ላይ በገባችው በዋዋ ነው አሉ ለምን ይሄ የተባለው لألا يلزم اجتماع حرفي عطف ሁለት حرف العطف መሰባሰብ እንዳይዝብን يكون احدهما لغوا ከሁለት አንደኛው ውድቅ ሆኖ ሁለት حرف العطف ባንድ መሰብሰብ እንዳይዝብን ብለን إما الثانية ዓጢፋ አይደለችም የሚልም አባባል አላሉ وأن إما حرف تفصيل كالأولى ሁለተኛይቱ إما እንደ መጀመሪያይቱ حرف التفصيل ናትና አሉ فإنها حرف تفصيل لعطف باتفاق فإنها ማለት أي إما الأولى باتفاق إلى إما تفصيل متمرا እንጂ ዓጢፋ አይደለችም لدخولها ولتوسطها بين العامل والمعمول ዓጢፍ እንደዛ ይገባ የመጀመሪያይቱ باتفاق حرف العطف እንዳልሆነች ሁሉ ሁለተኛይቱም حرف العطف አይደለችም የሚልም አባባል አለ واختار هذا القول ابن مالك يعني إما الثانية عاطفة አይደለችም የሚለውን አባባል ابن مالك መርጠውታል ብለናል በይቱን أكثر من مرة ቀርተናል وأجيب ከዛ አባባል መልስ ተሰጣሉ ሁለት حرف عطف በአንድ መጥቶ አንደኛይቱ ለغው ስለምትሆን ነው ኢማን حرف العطف ናት እማን ለው ለሚሉት ሰዎች ምን መልስ መጣላቸው አሉ بأن الواو ልብበሉ إما الثانية متገባው ዋው አሉ إما الثانية አለ تعطف إما الثانية على إما الأولى ሁለቱንም እንግዲህ ምን ስራ ላይ ያስይዟቸው ዋዊቱ ኢማን በኢማ ላይ ተዓጥፋለች وإما تعطف ما بعدها على ما بعد إما المتقدمة إما ደግሞ ካለፈችው ኢማ በኋላ ባለው ስም ላይ ከኢማ الثانية በኋላ ያለውን ስም ተዓጥፋለች ስለዚህ ሁለት حرف العطف ባንድ እንኳን ቢገቡ ምን አልሆኑም ይያለ ነው አንደኛይቱ ምን አልሆነ ሙህመል ወይም ለغው አልሆነች ማልተደረገችም ይሄ ደግሞ ምን ሊሉት ነው ابن هشام ይሄንን መልስ قال ابن هشام وعطف الحرف على الحرف غريب حرف እንዴት ብሎ በحرف ላይ ይታጠፋል ይያሉ ነው ኢማ حرف ናት ኢማ الثانية حرف ናት ቺዋዊቱ ኢማን በኢማ ላይ ተዓጥፋለች እንዴት ተብሎ ይባላል አሉና የኢማን بما فيها وما عليها ጨረሱ ምትቀጥለውን حرف ደግሞ ሊያስተዋውቁ ነው وبل بلنات ደግሞ አንደኛይቱ አሉ من حروف العطف بلن አስቀድሙ صاحب الخلاصة لكنن አስቀድመው ولكن ላይ شرط يذكرنا ከዛ በኋላ وبل كلاكن ይላል لكنن واولي لكن نفيا او نهيا ولا نداء او امرا او اثباتا تلا بلو سيابقى وبل كلاكن بعد مسح بيها كلم اكون في مربع بلتيها ይላል طيب ስለዚህ المهم لكل وجهه ይሄኛው ደግሞ በልን አስቀድሙ موضوعة للإضراب غالبا يبل معناها بابزاهن لإضرابنا تالو إضراب مالت ካለፈው ያለፈው የተዘከረው ነገር ታው አርጎ እንዳልተዘከረ አርጎ ሌላ ነገር በሱ ቦታ መዝከር ማለት ነው ለማዕطፍ ሸርጦች አሏት ሸርጡን ሲዘክሩ وشرط العطف بها በበል የመታዓطፉ ሸርጡ ኢፍራዱ ማዕጡፊها መታዓطፈው ነገር ምን መሆን አለበት አሉ ሙፍረድ መሆን አለበት ጁምላ ላይ ከገባች ዓጢፋ አትሆንም
ሌላው ወአን ይስበቀ ተስበቀም ይላል ሁለቱም ይቻላል ቢኢጃብን አው አምሪን አው ነፊን አው ነህይን በሉ ኢፍራዱ ማዕጡፊያ አንድ ሸርጥ ነው ከዛ በኋላ ደግሞ የማዕጡፋ በምን መቀደም አለበት ወይሷ በምን መቀደም አለባት በኢጃብ ወይ በአምር ጠለብ ማለት ነው አው ነፊን አው ነህይ طيب معناها إلا هي ومعناها بعد الأولين بعد الإجابة والأمر يبل معناه صرف الحكم عن المعطوف عليه إلى المعطوف وانقل بها للثاني حكم الأول في الخبر المثبت والأمر الجلي إلى الإمام ابن مالك رحمه الله سلزه أمر جلي قال هنا دقما تتعطف متحديد منامن عرض منامن لا دقما التعطف النص أمر قلت هنا ما هنا علبت سلزه الزالي وانقل بها ببل للثاني له للتاني ولا معطوف مالتنا حكم الأول معطوف عليه حكم قدم كتبالو تهم كالناتشو بالا سلزه معناه بعد الأولين في الخبر المثبت والأمر الجلي بلوال الزهم لاي كإجابنا كأمر بهالا يبل معنى حكم كمعطوف عليه ملسا لما أدرك نوالو لما عطوفه لما أدرك مثال نحو قام زيد بل عمرو قام زيد إجاب يبالال ويم خبر هنا خبر جلي يبالال ويم الأمر لا لونه جلي يالوت الزهلاي أي بل قام عمرو يزه معنا ترجم من الزهنوال والمعطوف عليه زيد قالوا في حكم المسكوت في حكم المسكوت أنا اندال تناقرنا نومي هنا وسندال ذكرنا فكأنه لم يجري عليه حكم لا بالقيام ولا بعدمه قام زيد بله بل عمرو ستل من اند تباله نوالو حكم بس لاي مقوم بيهون على مقوم سلسو منم ነገር የመጣ ነገር የለም والإخبار عنه بالقيام ابتداء مجمر قام زيد تبلو ببال ይሄ إخبار لم يكن عن قصد بفلاغوت አይደለም فلهذا صرف عنه ببل مقصود سلال አይደለ بل عمرو ተባለ ስለዚህ ከአምርም በኋላ እንደዚህ ነው اضرب زيدا ብለህ ሲያበቃ بل عمرن ካልክ ምን ማለት ነው زيد كالمسكوت عنه ይሆናል በአምር የተፈለገው እንዲመታ የተፈለገው ማን ይሆናል عمرو ይሆናል ከኢጃብና ከአምር በኋላ معناها ይሄ ነው አሉ ومعناها بعد الأخيرين كنفينا كنهي بوهلا دقمو يبل معنى تقرير حكم ما قبلها يمعطف عليه حكم أصدقه وإثبات نقيضه لما بعدها لمعطوف دقمو يالفون حكم قلباج ما أصدق ما ثبتنا والو نحو ما قام زيد بل عمرو ما قام زيد بل عمرو بعد النفي أي بل قام عمرو وزيد منفي عنه القيام ይሄ እንግዲህ የጅምሁሮች አባባል ነው ما قام زيد بل عمرو ስትል ይሄንን عدم القيام لمعطوف عليه ثبت يا عدم القيام ደግሞ ضد ለማን ثبتች بل لمعطوف اثبتች نقيض واجاز المبرد مع هذا مع النفي مالتاቸው ነው صرف حكم ما قبلها الى ما بعدها እዛው ኢጃብ ላይ እንዳልነው ነፊ ላይም ያይቻላል ብለው አበቁ ይባላል ይሄ ሰውዬ لكن هذا غير مألوف كأنه مسكوت عنه زلاي ما قام زيد سنل ይሄ ما قام زيد ያለው مسكوت عنه እንደሆነ ሆኖ بعدم القيام የተፈለገው ማን ሊሆናል عمرو ሊሆን هذا አልተለመደም المهم اجازه فعلى قوله بمبرد أبابا لالو يجوز نحو ما زيد قائما بل قاعدا يتشالا لالو بالنصب جمهورات ميلوت بل قاعدون ميبالو ما زيد زيد አይደለም قائما يقوم አይደለም بل قاعدون ማለት የተቀመጠ ነው እንጂ بل هو قاعد بل قاعدا ካልክ ይቻላል ሌሎ ነው ይሄ ما زيد قائما ያለው من እንደሆነ መስኩት عنه ሆኖ በልቃዒደን
على معنى ما هو قاعدا التقمتم لبال ያኛውን واستعمال العرب على خلاف ما اجازه የአረቦች አጠቃቀምና የአረቦች አረበኛ ግን እሱ ባለው እሱ በፈቀደው ባበቃው ነገር ምንድን ላይ ነው አሉ ግልባጭ ነው استعمال العرب لا يؤيد ما ذهب اليه المبرر ስለዚህ በልን በዚህ ጨረሱ ولكن موضوعة للاستدراك لكن معناها الاستدراك ነው እንግዲህ ላኪንም ብትሆን ላኪንም በማዕና ይገናኛሉ ብለናል በአመል ነው የሚለያዩት ዘባቡ ان وان ላይ አልፏል استدراك معنا وشرط العطف بها افراد معطوفها እንግዲህ እንደዛች እንደበል معطوፉ مفرد መሆን አለበት ጁምላ ላይ ከገባች አይሆንም ووقوعها بعد نفي او نهي قدم يقرانو بيت ማለት ነው او لكن نفيا او نهيا لكن للتعاطف كفلك ከሷ በስተፊት ወይ ነፊ ወይ ነህይ አምጥተህ እሷን ነፊንና ነህይን ታሊያ አርጋህ አምጣት ወላ ላን ደግሞ ማዕጡፍ ከፈለክ ኒዳአን አው አምረን አው ኢስባተን ተላ ስለዚህ ይሄ ነው መሆን ያለበት ላ ወደፊትም ይመጣል ላ አጢፍ ማለት ሆን ዘንድ አሁን ያልነው ሸም ሌላው ወዓደ ሙቅቲራኒሃ ቢልዋዊ ዋው ሷጓ አለመጣመር አለበት ዋው ከገባም አጢፋ አትሆንም وهي كبل لكن እንግዲህኛው لكن አሳልፈው በበል መሰሉ ላኪንን ብለናል صاحب الخلاصه ይሄኛው ደግሞ በልን አሳልፈው በበል ማንን መሰሉ ላኪን بعدهما ማለት بعد النفي والنهي عند بلنات لكن قال في انها تقرر حكم متلوها متلو ማለት معطوف عليه ነው وتثبت نقيضه لتاليها معطوف ማለት ነው تالي ማለት ሷለጥቆ የሚመጣው معطوف ስለሆነ نحو ما مررت برجل صالح لكن طالح اي لكن مررت برجل طالح كان في بحاله طيب نهيم يهون لا تضرب زيدا بلن من እንላለን لكن عمرا طيب فإن وقعت بعد إيجاب إجاب كونه كلام بحالا ከተገኘች لكن أو أمر أو تلت واون واو ገብቶባት እሷ ታሊ ሆና ከመጣች أو تلتها جملة ወይ ጁምላ ላይ ከገባች ጁምላ لكنን ለጥቃ ከመጣች فهي حرف ابتداء حرف الابتداء قالوا للاستدراك الاستدراك የሚልም ይኖራል لا بد ነው ዘላ يا شباب لكن استدراك የሚባለው معناه አይለቃትም سواء عطفت او لم تعطف بالتعطفም ባታعطفም لكن አሁን እነዚህ ሸርጦች ከጎደሉ እሷ ምን እንደሆነናል ابتداء ትሆንና ما بعدها جمله مستقله ይሆናል لفظون معنى استدراكو ምን አይልም ይያልን አይቀርም استزاده يفلق ጭማሪ كواكب في هذا المكان الكواكب الدريه نيايا ولا موضوعه لنفي الحكم الثابت للمعطوف عليه لا ደግሞ ያስቀመጧት ለምንድነው معطوف عليه لاي لنفي الحكم الثابت للمعطوف عليه عما بعدها كمعطوف يمعطوف عليه حكم لما نفيت وقصره على المعطوف عليه أن حكم ደግሞ እዛው معطوف عليه ብቻ ላይ ለማሳጠር ለዚህ ነው ያስቀመጧት ስለዚህ እሷ ሸርጧ ምንድነው ብለናል ولا نداء او امرا او اثباتا تلا የሚለው እንግዲህ ሌላ خبر ነበር لا ከሆነች ከኒዳእ በኋላ ወይ ከኢስባት በኋላ ነው መታጠፈው ያመጣሉ ዝህም ላይ طيب اذ لا يعطف بها الا بعد ايجاب بلا كايجاب በኋላ እንጂ ስለማይታጠፍባት نحو جاء زيد لا عمرو بيقولوا እንግዲህ لنفي الحكم الثابت للمعطوف عليه ይሄ መጂኡ እንግዲህ معطوف عليه زيد ነው ለዘይድ ሰብቷል ይሄንን መጂእ ለመነፊየት ነው የምትሆነው عما بعدها ማለት ከዓምር وقصره حكم على المعطوف عليه ስለዚህ جاء زيد لا عمرو የሚለው አባባል አሉ فالمجيء حكم የሚባለው እሱ ስለሆነ መምጣቱ ثابت لزيد معطوف عليه እሱ ስለሆነ
منفي عن عمرو كعمر أما ما بعد የሚባለው عمرو ስለሆነ معطوف ከሱ የተነፈየነ ስለዚህ አንደኛ ኢጃብ ወይም ኢስባት የሚባለው ይሄ አው አምሪን بعد ኢጃብን ባለው ነው የምናጥፈው ወይ ደግሞ ከአምር በኋላ እንጂ አይታጠፍባትም አሉ نحو ضرب زيدا لا عمرا አሁንም ይሄው ነው ضرب زيدا لا عمرا عمرن ምን አታርገው ማለት ነው አትምታው አው ኒዳኢን ወይ ከኒዳእ በኋላ ነው የሚታጠፍባት አሉ نحو يا ابن اخي لابن عمي ስትል አሁን ይሄ حكمه እንግዲህ يا ابن اخي የሚለው حكمه ይሰብታል معطوف عليه ላይ كما بعدوا ابن عمي ከሚለው ደግሞ ምን ይሆናል እንትን አልጠራሁም የጠራሁት የወንድሜ ልጅ ነው ሲል ያ በዛ ላይ ያጥራል حكمه ضد لما بعدوا ይሰብታል ومحل العطف بها ما إذا لم تقترن بعاطف لا عاطف الصلاة ካልገባባት ነው عاطف ጋር ካልተቆራኘች ነው አሉ عاطفة متهنه لا فإن اقترنت به أي بالعاطف نحو جاء زيد لا بل عمرو فالعاطف بل عاطفة من هنا لا بل ትሆናለች አሉ حقيقة እንግዲህ የገባችው معطوف ላይ የገባችው لا ናት በል ናት لا بل عمرو سن بل نات جوار حق الجوار አላት عاطفة እሷ ትሆናለች ولا رد لما قبلها وليست عاطفة معنى አላት እያሉ ነው جاء زيد ማለት زيد መጣ አልከና لا زيد ሳይሆን بل عمرو ስለዚህ የሚያጥፈው ይሄ عمرون مرفوع አድርጎ እንዲተዓረብ ያደረገው لا ሳትሆን ማናት እያልን ነው بلنات طيب باب التوكيد من التوابع توكيد سلاله كتوكيدم ትንሽ እናያለን ኢንሻአላህ توكيد ማጠንከር ማለት ነው ويقال له التأكيد بالهمز تأكيدم ይባላል توكيدم ይባላል وهو مصدر بمعنى المؤكد بكسر الكاف بإطلاق المصدر وإرادة اسم الفاعل ነው ማለታቸው ነው ተምይዝ ላይ እንዳሳለፍ ነው بمعنى المميز ነው ብለዋል እዛ ላይ الزهم لا المؤكد مالتنا وعرفه ابن مالك في شرح الكافية كافية كتاباتهم سيشرحوا من بلو عرفه تال توكيد بأنه تابع تكتينوال يقصد به كون المتبوع على ظاهره مؤكد مجاز يلتشابت بظاهر لاي مهنو يتفلق بالتابع السنة توكيد مالت بلو دي لمثال جاء زيد ستل የዘይድ ወደፊት እንደሚመጣ ተውኪድ النسبه ቢሆን ተውኪድ الشمول የሚባል አለ ወደ ሁለት ይከፍሉታል እሱም ቢሆን መጃዝ ሊሻበት محتمل ነበር جاء زيد ሲባል ሰውየው ወይ ሪሳላው ወይ ኪታቡ ወይ የሆነ እሱ ባሪያው እንደዛ ግን جاء زيد ብላ عينه نفسه ስትል ምን መፈለጉን ያክዳል ይሄ ዋላ ظاهره ነው كلام زيد ራሱ ነው የመጣው ማለት جاء الجيش كله ሲባልም شمول ላይ ቢሆን እንደዛው بزح عرفوتال والتوكيد ضرباني نوعاني نو توكيد لفظي الله منسوب الى اللفظ ايه لفظي ملو وده لفظ تطقت ነው አሉ ለምን ወደ لفظ ተነሰበ لحصوله من تكريره توكيد የሚገኘው የሚከሰተው لفظን ከመደጋገም ስለተገኘ توكيد لفظي ተብሎ የተነሰበው ወደ لفظ ለዛ ነው وتوكيد معنوي ሁለተኛው ደግሞ توكيد معنوي ይባላል منسوب الى المعنى بمعنى سن الفيتو ثالثه ስለሆነ ወደ ዋው ትገለበጣለይ في النسبه معنوي ይባላል ወደ معنى نسبن ነው معنوي ያልነው لمن لحصوله من ملاحظته لحصول التوكيد المعنوي من ملاحظه المعنى ማለት ነው ملاحظته የሚለው ضمير ወደ معناውን ግምት ውስጥ አስገብተን معناውን አይተን ስለሆነ የሚገኘው توكيد معنوي ወደ معنى የተነሰበው ለዛ ነው فاللفظي اعاده اللفظ الاول بعينه توكيد اللفظ ማለት የመጀመሪያውን ቃል ራሱን መድገም بمرادفهم ያመጣሉ ወደ ለምሳሌ جاء زيد ብለስ ያበቃ ምን አልክ زيدنا ይሄ توكيد ምን ይባላል لفظي ለምን የተከሰተው የተገኘው لفظን በመደጋገም ስለሆነ ወደ لفظ ተነሰበ وانما يكون توكيد اللفظ የሚሆነው የሚገኘው አሉ عند اراده المتكلم
የሚናገረው ሰውዬ የመፈለጉ ጊዜ ነው አሉ አን يدفع غفلة السامع ያዳማጩን መዘንጋት መገፍተር ሲፈልግ ለምሳሌ አንድ ከሊማ አልክ አይ ይሄ ሰውዬ አላስተዋለም መሰለኝ አልነቃም መሰልትና አልሰማኝም ብለ ጃ ዘይዱን ስትል የሆነ ነገር እንዳልክ ይሰማል ዘይዱን ስትደግመው የፈለገው متكلم ምን ነው ያሉ ነው دفع غفلتي على السامع أو ظنه بالمتكلم الغلطة أو عند إرادة المتكلم أن يدفع مالتنا ظن السامع بالمتكلم الغلط جاء زيد ستل يسوي تساستوال بلو يترطرኛል ብለህ አንተ አልተሳሳትኩም ትክክለኛ ነኝ ብለህ ለማ አጠንከር لفظን ምትደግመው ከነዚህ ከሁለት ነገር ላንዱ ነው አሉ وهو أي التوكيد اللفظي جار في كل لفظ ማንኛውም لفظ ላይ ፈሳሽ ነው ተገኝ ነው አሉ سواء كان اسما يا لفظ اسم ቢሆን نحو جاء زيد اسم ነው ይሄ زيد أو فعلا خاليا عن الفاعل እንግዲህ ጁምላ እንዳይሆን ማለት ነው فعሉ ከፋዒል ባዶ ሆኖ ያለፈውን فعل አክዶ ይመጣል نحو قوله ነው قولي ከሚለው قوله بالطرو ነበር شعر كونه يا شباب شعر نحو قوله قول الشاعر ነበር قولك በካፍ ነው ያደረገው የኛ أتاك اللاحقون احبسي መጨረሻው እንደዛ ነው ያመጣዋል እሱ እንግዲህ أتاك فعل ماضي ነው مبني بفتحة مقدر على الأخير منع من ظهورها التعذر اسكالفو ነው فعل እና አታ ሻሂዱ ይሄን ሁለተኛው فعل ይሄንን አተል አወልን ምንድነው ያልን ሙአክር ነው اعيد بلفظه تكرر اللاحقون የሚለው የአታከ الاول ምንድነው فاعل ይሄኛው ሁለተኛው ሙአክዱ مجردا او خاليا عن فاعله اتاك الاول اكد فاين الى اين النجاء بقربتي اتاك اللاحقون احبسي እንግዲህ ሰውየው ቀርበታውን ይዞ የሸሸ የሮጠበት ነው فاين الى اين النجاء بقربتي ነው ببغلتي ነው የሚለው المهم ببغلتي ነው بقربتي ነው የሚለው ببغلتي طيب ياتي زي የሸሸ እየሰረክ ነው አታከ اللاحقون ማለት ፈላጊዎች ደረሱብህ ቁም ነው احبسي ቁም اللاحقون قالن እንግዲህ ياونون الجمع ነው باضافه اللاحقوك بضمير المخاطب يورال بلوال ስለዚህ አታከ الثاني بدون فاعله خاليا عن الفاعل لاتاك الاول مؤكد او مع فاعله المضمر اسم ظاهر ሳይሆን ደግሞ فاعل مضمر ከሆነ فعل راس ياكدال ሊሉነው وهذا غير متفق عليه አይስማሙ نحو احبسي አሁን ይሄ ያሉ ያሉት ያሸበብ احبس فعل الامر ነው መጀመሪያው احبس الثاني ምንድነው ያሉን ضميرون فاعلون ضمير ይዞ لفظ راسه لحبس الاول مؤكد ነው ይላሉ አይስማሙበትም ብለናል ይሄ احبس جمله ነው احبس الثاني فاعل انت ይዞ من توكيد الجمله للجمله እንጂ من توكيد المفرد او اللفظ لللفظ አይደለም የሚሉም ይኖራል او حرفا نحو قوله لا ابوح بحب بثنه انها بثنا ይላልኛ በثና ነው ነቅላችን بثينا ሌላ ስም ነው በثና ሌላ ስም ነው طيب اخذت علي مواثقا وعهودا تنوينه እንግዲህ ለጥራር ነው መዋثق صيغه منتهى الجموع ነበር ነው እዚህ እንግዲህ ላ አለ ናፊያናት ላ ሁለተኛዋ ምንድናት ይያልን ነው ተውኪድ ሌላ الأولى حرفም ላይ ይገኛል ተውኪድ አለው አቡሁ ማለት ግልጽ አላወጣም بحب بثنا ማለት በበثنا ውደታ ግልጽ አልናገርም انها اخذت علي مواثقا وعهدا ተነከረ ቃል ኪዳንና አህድ ስለያዘችብኝ
አልናገርም የሷን ምስጢር ሲል ላ حرفም ላይ ተገኘ ولا فرق في اللفظ المكرر بين أن يكون مفردا كما تقدم نببلو እንግዲህ እስካሁን ሙፍረዱ እህቢስ የሚለው እህቢስን ብቻ አታከ የሚለው አታከም ብቻ ላ የሚለው ላን ብቻ ነው ያሉ ነው እህቢስ ላይ اختلاف አለ ብለናል ስለዚህ ሙፍረድም ቢሆን አሁን ያሳለፍነውን ሶስቶቹን አምثላዎች ይመስል አው ሙረከበን ኢዳፊየን አው መዝጂየን ቢሆንም አሉ ሙረከብ ኢዳፊን ቢሆን جاء عبد الله أو مزجيا جاء بعلبك طيب أو جملة اسمية أو فعلية زيد قائم هلكنا زيد قائم هلك إيه ሁለተኛው زيد قائم ምን ይሆናል ይያልን توكيد ሆኖ ሲያበቃ ደግሞ توكيዱ ምንድነው ይያሉን لفظ ይሆናል جملة فعلية ቢሆን እንደዛው ضرب زيد والأكثر اقترانها بالعاطف بايهون جملة فعلية كهونج የሆነ መስአላም ካሁን በፊት ቅርቡ አሳልፈናል አብዛኛው عاطف መግባቱ ነው አሉ فعلاው ምን ከሆነ الجملة المؤكدة جملة فعلية ከሆነች ምንድን መሆኑ ነው አሉ አብዛኛው ባዳ እንዳትመስል በعرف العطف ትጣመራለች نحو كلا سيعلمون ثم كلا سيعلمون لذي كلا سيعلمون لالو ثم كلا سيعلمون ምንድነው ይያልን توكيد ነው بعد እንዳይመስል مستأنف እንዳይመስል ወይ معناው ሌላ እንዳይመስል በثم መጣመሩ اكثر ነው بحرف العاطف النبأ አራተኛና አምስተኛ አንቀጽ ይላል አሳልፈናል እዚህ ላይ እንግዲህ በሐቂቃ አጥፍ አይደለም አጥፍ የተባለው ስለሚመስል ነው እንጂ ብሎ ነዓት ሲተዓጠፍ እንደገና ጁምላ ፊዕልያ ለማ ቀብሏ ሙአኪዳ ሆነ እዚህ ላይ ተበዕያው የተሐቀቀው በሱም አይደለም ብለናል በምንድነው የተሐቀቀው በተውኪድነቱ ስለተሐቀቀ ይሄ ከዛ እንትና ላይ ነዓት ላይ አለው تعريف ላይ احتمال احتراز አምጥተዋል እዚህ ላይ وقد يتعين تركه عاطف متاو ደግሞ መጣል ግድ ይላል አሉ اذا توهم التعدد تعدد የሚጠረጠር ከሆነ ይሄንን ጁምላ ፊዕልያ ላይ የሚመጣውን حرف العطف መተው ግድ ይላል مثال نحو ضربت زيدا زلا يجد ضربت زيدا جملة ضربت زيدا الثانية من دنات يالن مؤكدانا ضربت زيدا وضربت زيدا بنل ثم ضربت زيدا بنل من يسترطر ደጋግሜ መታወት ማለትን ያስተረጥራል አይደለም ያሲዘው ያን ወደዛ ማዕና የሚያደርስ ከሆነ حرف العطف ምን ይሆናል ይጣልና ያለ عطف ይተአከዳል አሉ قيل وجريانه في كل لفظ توكيد የሚባለው ነገር ማንኛውም ቃል ላይ መገኘቱ አሉ እንግዲህ አሁን ሙዕረብም መብንይም ላይ ይገኛል ይያሉ ነው حرف ላይ ይገኛል ከተባለ ፊዕልም ላይ ይገኛል ከተባለ ምንም ላይ ይገኛል ይያሉ ነው ሙዕረቡም መብንያቱም ላይ ይገኛል ይሄ ምንድነው አሉ እዚህ ላይ መገኘቱ ሙናፊል لتعريف التابع للتعريف سيئ لتعريف التابع بأنه كل ثان أعرب بإعراب سابقه من جهة واحدة لببال تابعين سيعرفوا نحاتوش من بلوال نعم بأنه تابع مالته كل ثان هلتنيا هلانه أعرب متعرب هنا بإعراب سابقه بعلفوا سم إعراب متعرب من جهة واحدة مالت كان دبكل يالفوا فاعل كهونه ينيوم እንደዛውም ይሆን ያለፍ ስለዚህ ላይ መብንያቱም ሁሉም ላይ የሚገባ ከሆነ ተውኪድ ለፍዚ ይሄንን ታሪፍ ምን ያረጋል አሉ ይጻረራል የሚባል اعتراض አመጡ على كل الاحوال እንግዲህ ያው እንደዛ አይነት اعتراض አለ ብለው መልስም አላቀረቡ ይሄንን ይጻረርብናል لكن የተገኘው على ما قالوه اسمم فعلم حرفም ላይ ነው لا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله عليه وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه